يا ويلي يا الله. بسم الله الرحمن الرحيم. الله كريم محمد أمامي محمد أمامي وألي خلفي والفاطمة فوق الرأسي والحسن يميني والحسين يساري هؤلاء ساري ساروا أهلي ومالي وجيراني وجداري وبرحمتك يا أرحم الراحمين. صلوات هو بلند آوازنا ਇਥੋਂ ਭਾਈ ਸਫਦਰ ਸ਼ਾਹ ਕੋਲੋਂ ਨਿਭਦੇ ਨਾ ਹੀ ਤੇ ਥੋੜੀ ਜਿਹੀ ਹਾਜ਼ਰੀ ਲਵਾਉਣੀ ਹੈ ਮਾਤ ਮੁਹਰਮ ਤੁਹਾਡੇ ਸੱਜੇ ਵੀ ਦੇ ਖੱਬੇ ਇੱਧਰ 11 ਵਜੇ ਦਾ ਐਲਾਨ ਸੁਣਿਆ ਹੀ ਨੇ ਕੋਟ ਕਾਸੇ ਨੇ ਮੇਰੇ ਖਿਆਲ ਹੈ ਸ਼ੇਰ ਸ਼ਾਹ ਦੇ ਨਾਲ ਉੱਥੇ ਮੈਂ ਠੀਕ 4 ਵਜੇ ਪੜਨਾ 4 ਤੋਂ 5 ਇਸ਼ਤਿਹਾਰ ਵਿੱਚ ਭਾਵੇਂ 4:30 ਹੋਵੇ ਮੈਂ 4 ਵਜੇ 4 ਤੋਂ 5 ਹਾਂਜੀ 4 ਦਾ ਟਾਈਮ ਫਿਰ ਨਾ ਮੇਰੇ ਕੋਲ ਹੋਰ ਟਾਈਮ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ہاں تھوڑا یارہ دوبارہ ہوں میں تمہیں سنائی قصیدہ اتنے نہ لگا دو ہوری پڑھنی ہے کل بھی پڑھنی ہے معافی منگی میں کہ محرم پڑھنا ہے ادو نبھ دین آئی بھائی سفدر شاہ کو حاضری ایک سلوات ہو بلند آواز میرا موضوع ہے فاطمہ زہرا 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 میرا موضوع میں 100 نال تہاڈے کول داد نہیں لینی میں پڑھ کے لیسا میرا موضوع ہے فاطمہ زہرا میرا موضوع بے شک جے چپ ہو سکدے تو ہو ونیا زہرا میرا موضوع ہے فاطمہ زہرا میرا موضوع ہے فاطمہ زہرا عظمتاں دے عظمتاں دے عظمتاں دے انتہا زہرا میرا موضوع ہے فاطمہ تکڑا ٹھیک ہے سنے تکڑا ٹھیک ہے تھوڑا جیا قابو ہمیں تھوڑا جیا ہولا ہور کر تکڑا ہو کے سنے ایک لمبا جیا بندہ پہ ونجے میں نہیں ڈٹھو یا غازی عباس دی قسم ہے ان فرشتے رو کے عقیدے او پیا کہ جنت فرشتے آ کیا تو نہیں وائی سکدا اس بندے آ کیا تو میں جاندا نہیں میں کون ہاں او جا کے میں نہیں جاندا اے تصویر تے آندی نہیں گرفتاری دے برانت تیرے او جا کے میں بھنجنا کیوں نہیں ایک لفظ آسی بھی رون بھائی حمد شاہ جی ایک لفظ آسی خفا مجمن دسیندہ پیا نراز نوا دن کئی کہیں لے غضب نہ کی آگ سکدے ہو لطف لینو ہوئے تھا خفا نراز غضب نہ کی سوچ سکدے تو میرا بھائی او لمبا بندہ آتا ہے میں کیوں نہیں بنینا فرشتہ ان پیا دے اوہ تینا جنت دیب بھی نہیں آرے تینا جنت دیب بھی نہیں آرے آباد رہو
تھوڑا جا میری سچ برداشت کرے آواز برداشت کرے بسم اللہ بسم اللہ یا الہی میری ذاکری انجے آ رہے بھائی منتا نال میں داد کدی نہیں لئی تے سوہا نال سو جو ایڈی پائی بندہ مجبور ہو جائے یا الہی نہ دے دی کائی لو ایتھوں دلوں آواز نکلے تے ود دے دا فرشتہ اصل میں بندن پیا دے اوے تینوں جہنت دی بو وی نہیں آ رہی آ تینوں جنت دی بو وی نہیں آ رہی رسول فرمایا میں دو چیزاں چھوڑی بہنا صحابہ دے وچ سوا لکھ صحابی بیٹھے قمے قدیر دا مقام ہے فرمایا دو چیزاں چھوڑی بہنا قرآن اور اہل بیت انہاں دا دامن نہیں چھوڑنا نہیں تے رول ویسو اخیر آخر تے اے وی آکھیا کاغذ قلم دوا دیو میں تانوں لکھ دیسا میرے بعد گمراہ نہ ہو سو سخت سن دیو نہ اشارے سمجھ دیو اس کھمبے تائیں بانس تائیں تمج میں ٹھیک ہے میں پہلے ہی بلاونا ہیرو بھائی ہمن سے وہ میری نظر ہے او سمجھے دے پین دے ذاکر نو دسیندا کوئی نہیں ساری زندگی تواڈے رلے نہیں گزاری تو سمے نو خیری میری دسیندے پیو تو سائیں بندے میں بھی بندہ شیر پڑھنا چاہنا ایک دن قرآن پڑھ دی جاتے میرا دل بنیا میں پوچھیا اللہ دا قرآن تو دسا میری سینٹ دی عظمت کیا ہے قرآن نے مینو یہ دسیا ہے او انما حل آتا مئی اچھلی انما حل آتا مئی اچھلی انما انما دل خوش ہویا جھاکا لہ گیا جھاکا لہ گیا بس میں اللہ دا شکر ادا کیتا مالک الحمدللہ تیرے کروڑا حمدن قرآن میں نو بی بی دی شان دسیے ان دعا پہ منگدام آسمان نظر آیا میں کہ عرشی دائیے علی والا پوچھنا اللہ دا عرش تون دسا میری سینٹ دی عظمت کیا ہے سوال کر دیتا تے عرش تو کیڑی آواز آئی بھائی عرش تے موہا اچانک میرے کنا تے آواز آئی مشتاق شاہ زاکریے تے سیدیے ساڈے کول سننا ہے تو کیوں نہیں سنیندا میں کہ میں کیوں نہ سناواں میں بھی سنینا میں انہاں نوں ایو سنایا جیندا کھا کے نے سب گنے بن گئے آ جیندا کھا کے نے سب گنے بن گئے جیندا کھا کے نے سب گنے
ਦੁਆਵਾਂ ਮੰਗੀਏ ਦੁਆਵਾਂ ਦੱਸੇ ਨਬੀ ਦਾ ਘਰਾਨਾ ਆਵੇ ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਕਰੀਏ ਸਦਾਵਾਂ ਮੰਗੀਏ ਦੁਆਵਾਂ ਦੱਸੇ ਨਬੀ ਦਾ ਘਰਾਨਾ ਆਵੇ ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਕਰੀਏ ਸਦਾਵਾਂ ਮੰਗੀਏ ਦੁਆਵਾਂ ਸਿਰਫ ਹਾਜ਼ਰੀ ਸਾਰੀਆਂ ਛੋੜ ਦਿੱਤੀਆਂ ਲਿਬਦੀ ਜੋ ਨਾਈ ਤੇਰੇ ਕੋਲ ਆਵੇ ਮਾਮੇ ਜਮਾ ਅੱਜ ਜਿਹੜੀਆਂ ਪੜ੍ਹਨੀਆਂ ਕੱਲ ਸਾਰੀਆਂ ਛੋੜ ਦਿੱਤੀਆਂ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਹੀ ਥੋੜ੍ਹਾ ਹੀ ਮੈਂ ਵਾਅਦਾ ਹੀ ਪਿੱਛੇ ਥੋੜ੍ਹਾ ਮੇਰੀ ਹਾਜ਼ਰੀ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਆਵੇ ਮਾਮੇ ਜਮਾਨਾ ਹਾ ਕਦਮ ਕਦਮ ਤੇ ਸ਼ਾਲਾ ਹੋਵੀ ਖੈਰ ਤੇਰੀ ਖੈਰ ਕਰੀਏ ਸਦਾਵਾ ਦਸਤੂਰ ਜੋ ਮੁਸ਼ਕਿਲ ਵਿੱਚ ਔਖੇ ਵੇਲੇ ਇਹ ਦਸਤੂਰ ਜੋ ਮੁਸ਼ਕਿਲ ਸਾਰੇ ਪਹੁੰਚ ਲੈਣ ਨਾਲ ਔਖੇ ਵੇਲੇ ਕਿਆ ਹੁੰਦਾ ਜਿੱਦਾਂ ਬੰਦੇ ਤੇ ਔਖਾ ਵੇਲਾ ਆਵੇ ਕਿਆ ਹੁੰਦਾ ਪਹਿਲੀ ਗੱਲ ਤੇ ਸੁਣੋ ਜਿਹਨਾਂ ਦਾ ਅਸਾਂ ਮਸਾਹਿਬ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ ਇਹ ਮਜਬੂਰ ਕਈਆਂ ਲਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਜਬੂਰ ਦੇਖਣਾ ਹੀ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ ਇਹ ਸਾਬਰ ਇਤਨੇ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦੀ ਔਕਾਤ ਕਿਆ ਹੈ ਮੈਂ ਅੱਗੇ ਨਹੀਂ ਬੋਲਦਾ ਬਹਰਹਾਲ ਹਰ ਕੋਈ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਪੜੇ ਵਰਨਾ ਮੇਰੀ ਜ਼ਬਾਨ ਖੁੱਲ ਗਈ ਮੈਂ ਬਰਬਾਦ ਕਰ ਦਿੱਤਾ ਹਰ ਲਫ਼ਜ਼ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਪੜੇ ਤੌਹੀਨ ਨਹੀਂ ਪੜਨੀ ਔਰ ਅਦਬ ਨਾਲ ਇਹਨਾਂ ਦੇ ਇਤਰਾਮ ਨਾਲ ਪਾਕ ਨਾਮ ਚਾਵਣਾ ਇਨ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਤੂੰ ਆਪਣੀ ਬਹਿਣ ਦਾ ਨਾਂ ਹੀ ਨਹੀਂ ਚਾਹ ਸਕਦਾ ਜਿਵੇਂ ਮੇਰੀ ਸਹਿਣ ਦਾ ਚਾਹ ਲੈ ਮੇਰਾ ਹੱਥ ਖੁੱਲ ਗਿਆ ਤਾਂ ਮੈਂ ਰੜੀ ਕਰ ਦਿੱਤਾ ਮੇਰਾ ਸਬਰ ਦਸਤੂਰ ਜੋ ਮੁਸ਼ਕਿਲ ਵਿੱਚ ਆਂਦੇ ਖੂਨ ਦੇ ਰਿਸ਼ਤੇ ਯਾਦ ਜਿਹਦੇ ਜੀਂਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਿਲ ਦੇ ਉਹ ਆ ਕਰਦੇ ਨੇ ਇਮਦਾ ਜਿਹਦੇ ਜੀਂਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਿਲ ਦੇ ਉਹ ਆ ਕਰਦੇ ਨੇ ਪਿਆ ਪਾਇਆ ਹੱਥ ਛੱਪੀਰ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵਿੱਚ ਉਹ ਜ਼ੁਲਫਾਂ ਵਿੱਚ ਜਦਾਂ ਸਿਮਰਨ ਨਾਲ ਜਫਾ ਦੇ ਸੈਯਦਾ ਦਈ ਤੇਰੀ ਜੁਰਾਤ ਨਹੀਂ ਅੱਜ ਕੰਨ ਮੈਡੀ ਤੇ ਹੋਦੇ ਹੱਥ ਅੱਬਾ ਅੱਬਾਸ ਫਿਰਾ ਦੇ ਉਹ ਪਾਇਆ ਹੱਥ ਸ਼ਬੀਰ ਦੀਆਂ ਉਹ ਜ਼ੁਲਫਾਂ ਵਿੱਚ ਜਦੋਂ ਸ਼ਿਮਾਰਨ ਨਾਲ ਜਫਾ ਯਾਦਾ ਦੇ ਤੇਰੀ ਜੁਰਤ ਨਹੀਂ ਅੱਜ ਕੱਢ ਮੈਂ ਦੀਦਿਆ ਹੁੰਦੇ ਹੱਥ ਅੱਬਾ ਔਖਾ ਪੜ੍ਹਨਾ ਹੀ ਏ ਵਕਤ ਇੱਕ ਬੰਦ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਸ਼ਿਮਰ ਵੱਡਾ ਜ਼ਾਲਿਮ ਆਈ ਵੱਡੇ ਵੱਡੇ ਜ਼ੁਲਮ ਕੀਤੇ ਲੇਕਿਨ ਇੱਕ ਜ਼ੁਲਮ ਐਸਾ ਹੈ ਜਿਹੜਾ ਸਾਨੂੰ ਕਬਰ ਚ ਨਹੀਂ ਭੁੱਲਣਾ ਕਿਹੜਾ ਜ਼ੁਲਮ ਏ ਕਈ ਲਈ ਸਕੂਨ ਨਹੀਂ ਆਵਣ ਰਹਿੰਦਾ ਆਓ ਦੁਨੀਆ ਵਾਲੇ ਸੁਣੋ ਬਹੁ ਜ਼ੁਲਮ ਕਿਤੇ ਹਨ ਸ਼ਿਮਰ ਕਮੀਨੇ ਪਰ ਇਹ ਨਾ ਜ਼ੁਲਮ ਕਰੇ ਓ ਮਕਤੂਲ ਦੇ ਸਾਹਮਣੇ ਓ
دے ویلے اونڈی دی گونجنا ہاتھ پیدا وچ زلفا دے اے نظر بہو ظلم کتے ہن شمار کمینے پر اے نازلا کرے دا او مقتول دے سامنے قتل دے ویلے اوندی دھی گونجنا میرے نے اس واسطے میں آخری سطر کیویں پڑھا نرم دل بیٹھو نرم دل بیٹھو ہن میں تیسری تے چوتھی سطر پڑھنے لگا نہ ہاتھ پیندا وچ زلفا دے سر مزل میں نہ تا کے برکا